يا هادي حمود قد حطيت لك بصمة، في المجتمع حارق النيات معادينا. وقم يا نديبي وسلم لي على خشمه، حر تشوف العشاء يالقرم في عينه. قم يا ندبي وسلم لي على خشمه، حر تشوف العشاء يالقرم في عينه. يا هادي حمود قد حطيت لك بصمة، في المجتمع حارق النيات معادينا. قم يا ندبي وسلم لي على خشمه، حر تشوف العشاء يالقرم في عينه. يا هادي حمود قد حطيت لك بصمة، في المجتمع حارق النيات معادينا. شيخ ابن شيخ وله بين العرب حشمه، يشهد له الحق في الوقفات من دينه. يقوله من العون شبوي باسمه، اهدى المدايح لشيخ طالت يمينه. شيخ ابن شيخ وله بين العرب حشمه، يشهد له الحق في الوقفات من دينه. يقوله من العون شبوي باسمه، اهدى المدايح لشيخ طالت يمينه. قم يا ندبي وسلم لي على خشمه، حر تشوف العشاء يالقرم في عينه. يا هادي حمود قد حطيت لك بصمة، في المجتمع حارق النيات معادينا. قم يا ندبي وسلم لي على خشمه، حر تشوف العشاء يالقرم في عينه. يا هادي حمود قد حطيت لك بصمة، في المجتمع حارق النيات معادينا. شيخ ابن شيخ وله بين العرب حشمه، يشهد له الحق في الوقفات من دينه. يقوله من العون شبوي باسمه، اهدى المدايح لشيخ طالت يمينه. شيخ ابن شيخ وله بين العرب حشمه، يشهد له الحق في الوقفات من دينه. يقوله من العون شبوي باسمه، اهدى المدايح.